اظهر، ڳالهه ٻڌ. ٻڌاء. ان ۾ ڀت ۾ چاچا وڏو پاڻ ڏاڍي بيستي ڪري ويو. اها ته ڪري ويو. پاڻ کي ويهاري چيائين هل ماني ٿو کڻي اچان. بک تي مون چيو. ماني ڪونه کڻي آيو. اڄ الائي ڪنهن جي خيرات ملي تاڙيو آ. چاچا ولو سان اهڙو جٺ ٿا ڪيون. چيو ته چاچا ولو توکي خيرات ٿا کارايون. وٺي پوئتي ئي ڇڏي ٿا اچون. پاڻي تڻي موچڙا هل ڳوليوس ڪٿي. اڙي چاچا ولو اچي ٿو. چاچا ولو اڄ خيرات ٻولي ها اسان جي مائٽن جي خيرات ها ڏاڍو پٺو اٿن سنڌي پلاء برياني پائي هل کائي کارائي اچان. وارو ڪر باقي ها صبح واري ماني کاڌي اٿئي؟ ڪٿي به کٽ ويٺا آهيون. ها پڇ. پيٽ ۾ گڙٻڙ لڳي پئي آهي جهڙا ڪوئا پيا ڀڄن. ها تڪڙ نه ڪجان ٺاري ٺاري کائجان. ها ٺيڪ ٺيڪ ٺيڪ. اري ٿڪي پيا آهيون يار. اڙي بس سامهون آ. سامهون سامهون ڪري ڪري 3 ميل ته پنڌ ڪرايو. اڙي چاچا سامهون اٿئي سامهون. سامهون ٻڌو ڳالهه ٻڌو. هاڻي آئون ٿو وڃان. ها. ڏسان ماني لڳي آ. ها. آئون ڪنائي تي ڀرسان بيهان آئون سڏ ڪندس. جيئن سڏ ڪيانو نه. ها. هليا وڃو اندر. ها. وڃي قبضو ڪري ويهي رهجو ٺيڪ آ. بلڪل. اسان پيا مرون بک جي تون به اڙي آئون وڃان ٿو اتي بيهي پوء توهان کي سڏ ڪندس ٺيڪ آ. وارو ڪر وڃ نه بابا. وڃان پيو. وڃ وڃ. هل هل هل. هاڻي ماني آخري ايٽم آ بس مٺو پيا هڻن ٺيڪ آ نه. هي جي ڪنائي ته کولي نه اظهر هليا وڃو اندر ٺيڪ آ نه. کائي موٽي جو اسين ٻاهر ٿا تالا پيون ٺيڪ آ اظهر ڏس. ها ماني تيار آ ماني تيار آ. چاچا وڃو. وڃو. او جمعا پوڙهي وڏا پادر کاڌا اٿئي قسم اٿئي ته ويالا ڊوڙائي ڊوڙائي ڪڍيو اٿئينس. اهو پوڙهو ڇا ياد ڪندو؟ پوڙهي سان مفت جا ڀت ٿو کائي، اسان جي بيعزتي ٿو ڪري، جمعي جي بيعزتي ٿو ڪري. هنيوس ڪجهه کلايا نه. پادر کاڌا اٿئي، بائيڪ ڪاٿي کڻي کڻي اچي هيٺ اڇلايو اٿنس يا. اڙي پوڙها ڇا ياد ڪندي، تون نه اسان جي بيعزتي ڪئي ڀت ۾، اڄ اسان جيڪا پوڙهي سان ڪئي آ. اڙي جمعا توکي مار پوي، اڙي اسان کي مارائي وڌئين ري. اڙي الائي ڪهڙو پلانگ هن جو رهيل آهي. ٺيڪ آهي اسان جي به واري ۾ ايندو وري. بس بس بس. ويندو هيو ڪيڏانهن. پاڻي پيارو ڇورا پاڻي مون کي پيارو منهنجو هاء جوڙي پاڻي ڀريا پاڻي پاڻي ڀريا پاڻي ڀريا. جي پاڻي جمعي جهڙي اڙي اسان جي بيعزتي ڪرايو اٿئي. الائي ڪهڙو پلانگ هن جو رهيل هو. اچي اچي شي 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 شير شير اتي اتي اتي. اڙي خيرات ته ڪونه کاريون ظالمن رهندو ماتڙا اسان کي اڙي.